دروت و دراہ بات۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، ہمے وڑا تیر مگندات ات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں خیال ءِ و ساچشت ءِ سیادی ءِ باروا، بزاں خیال و ساچشت ءِ نزیکی چی انت؟ خیال و تخلیق ءِ، کریئیشن ءِ سیادی و ہمگرنچی چی انت؟ گوشنت کہ لبزانک زند ءِ آدینک انت۔ لبزانک ءِ باروا تنی وہدی دو لیکہ دیما اتکگ انت۔ یکے لبزانک پہ لبزانک و دومی لبزانک پہ زند۔ اولی لیکہ لبزانک ءَ ایوکا یک ارواحی بزاں روحانی لذت و وشی لیکیت۔ اے لیکہ ءِ منوک لبزانک ءِ گوں دری بزاں خارجی زندگی ءَ ہچ رنگیں سیادی ءِ لوٹوک نہ انت۔ آنی ہیال ءَ اگاں لبزانک ءِ تہا دری ویل ہوار گیجگ بہ بنت، تہ لبزانک لبزانکے نہ مانیت، یک ادارکی چیزے جوڑ بیت۔ پمشکا لبزانک چہ وہد و جاگہ ءِ قید و بندش ءَ آجو بوگ لوٹیت۔ آئی ءِ ہمگرنچی گوں نازرکیں جبزگ، مارشت و ہیالاں وت یک جتائیں دنیائے۔ ہما لبزانک کہ آئی ءِ ہمگرنچی گوں بنی آدمی جبزگ و مارشتاں بیت، آ لس مہلوک ءِ دل ءِ توار جوڑ بیت و مدام مانوک بیت۔ پہ درور ءَ ملا فاضل، ملا قاسم، جام درک، شے شوراب ءِ شعر مرچی ہم مردماں پہ دل یات انت و ماں بلوچی ءِ کلاسیکی لبزانک مستریں درور انت کہ مرچی چنت صد سال گوزگ ءَ ابید ہم مردماں ہادی شعر پہ دل یات انت۔ گوہر ءِ ارانی شعر، چاکر و گوہرام ءِ شعر، بالاچ ءِ شعر، میر کمبر ءِ شعر، شے مرید و ہانی ءِ شعر، شہداد و مہناز، رند و لاشار، گوک پروش، عزت و میرک ءِ شعر، اے کل لس مہلوک ءِ کسہ انت۔ اے کل لس مہلوک ءِ لبزانک انت کہ مرچی انگت ءَ ہست انت۔ لبزانک پہ لبزانک ءِ لیکہ ءِ منوگرانی گوشگ انت کہ بنی آدم ءَ کہ ہرچ نیامت و آسراتی رستگ، آ آئی ءَ و آئی ءِ زند ءَ وشحال کنگ ءَ کمک کن انت۔ شعر و لبزانک ءِ حب و شوق شاعر و نبشتہ کار ءِ ہاترا یک انچیں نیامتے کہ گوں ہمیشی ءَ جتا و ہواریں زند ءِ تہا وشیاں ودین انت۔ شاعر و نبشتہ کار وتی چاگرد ءِ چست و ایراں گندیت و نبشتہ کنت۔ ہما نبشتہ کاراں کہ لبزانک پہ زند ءِ لیکہ وتیگ کت، آہاں گوں وتی ساچشتاں لس مہلوک ءَ را پائدگ دات۔ آہاں وتی چاگرد ءِ تہا سر و پرے ودی کت۔ اگاں گوں اڑت نگاہی ءَ چارگ بیت تہ لبزانک زند ءِ تہا بازیں بدلی آورت کنت۔ شرط اش انت کہ آئی ءِ جوانیں درشانداب و شیرکنی تاں لس مہلوک ءَ سر کنگ بیت۔ لبزانک زند ءِ راہ و دراں شون دیان ءَ آئی ءِ گیشواری و دیمرئی ءِ کشکاں ہم پچ کنت۔ لبزانک ءِ بندری مول و مراد چاگرد ءِ گہتری و بنی آدم ءِ ارزشت ءِ گیشی انت۔ پمشکا لبزانک ءِ تہا یک مول و مقصدے ءِ بوگ المی انت۔ ایوکا پہ دل ءِ ساڑینگ ءَ دگہ چیز باز انت، گڑا لبزانک ءِ ضرورت نہ انت۔ راجکاری سما و زانت و آگہی ودی کنگ ءَ یا آئرا گیش کنگ ءِ ہاترا آشوب و راجی جنز ءِ ہاترا ہما لبزانک کہ نویسگ بیت، ادارکی مقصد ءِ پیلوی ءَ گوں چشیں لبزانکے سریت۔ بلے بازیں مقصد و واہگ باز بلند و بالا بنت کہ آہانی تہا دائمی و نمیرانیں واہگ و مقصدے چیر و اندیم بیت۔ چشیں لبزانک ءِ ساچشتکار مدام زندگ و ابدمان بنت۔ شاعری ءِ مول و مقصد ہمیش انت کہ بنی آدم ءِ وت ءَ جند ءِ پجارگ، بزاں وت ءَ پجا بیاریت بنی آدم و وتی جند ءَ و وتی زور و تاگت ءَ چہ آژناگ و سرپد بہ بیت، وتی ارادگانی سرا سرجم ءَ بیسہ بہ کنت، چہ زند ءَ دور و گستا بوگ ءِ بجاہ ءَ گوں زند ءَ نزیک بہ بیت، زند ءِ راستی ءِ کچلاں مدام تنگان بہ کنت، زند ءِ تہا یک سر و پر و جنزے ءِ واہگدار بہ بیت۔ بنی آدمگیری ءِ منوگے بہ بیت۔ چوشیں شاعری ءِ تہا زند ءِ سبزیں ندارگ ہم بیت، دلکش و تاثیر ہم بیت، آئی ءِ تہا شعریت ہم بیت، مقصد و منزل ہم، سوز و عشق ہم۔ چوشیں شاعری پہ مردماں راہ شونائیت۔ عطا شاد گوشیت، شاعری وت چی یے؟ ہشکیں مند ءِ جوڑینگ، کرافٹ مین شپ ہم شاعری یے یا نہ؟ شاعری و شریں شاعری چیا گوشنت؟ پوسٹر نویسی، جارجنی، اگاں سنگ و تنگاں ہمدپی شاعری گوشگ بیت یا نہ؟ شاعری گوں راج ءَ عہد بزاں کمیٹڈ بہ بیت یا نہ؟ راج عہدی ءِ درانگاز ءِ شعری صفت چی انت؟ اگاں واز شعری پکاراں پیلو بہ کنت، شعر گوشگ بیت یا اناں؟ ایشی ءِ جواب یک ءُ بس یک انت کہ شعر، شعر بہ بیت۔ جند ءِ مارگ ءُ زند ءِ مارگ گوں راج ہادی ءِ شعری لوٹاں بداریت، شعر انت۔ ایشی ءِ تہا پہ وانوکاں ءُ زانوکاں ہچ جیڑہ نیست ءُ نہ شرگداراں ایرادے گندگ کیت۔ کریم دشتی گوشی، فیلنگ اینڈ سینسیشن، ہرچ مردمے کہ دلے داریت، آئی ءِ توکا احساس ءُ حس الما است۔ حواس مردم ءَ را دری چیانی بزاں خارجی اشیاء زانت ءَ دئینت۔ چو کہ ہرکس زانت، چک ءِ مرگ ءَ مات ءَ درد بیت، دوست ءِ جتائی مردم ءَ توریت۔ احساس ءَ چہ اے زانگ بیت کہ یک چیے یا یک دردے، یک مردمے یا خاص مردمے ءَ را چون مان کپیت۔ ہمے چی ءَ را اندری مارگ بزاں داخلیت گوشنت ءُ شاعری اندری دردانی درانگاز کنگ ءِ نام انت۔ دگہ جاگہے گوشیت کہ المی شاعری ءِ دو مزنیں بہر انت کہ آ ماں شاعری ءَ بیگ لوٹاں۔ آ دوئیں چیز اندری پکائی، داخلیت ءِ پختگی ءُ دری پکائی، خارجیت ءِ پختگی۔ اندری پکائی چہ درستاں پیش کیت ءُ شاعری ءَ نمیران کنگ ءَ ءُ دری پکائی پہ سماجی شعور ءِ پختگی ءَ ہم لازم انت۔ شرپمند، مرچیگیں ہاترا ہمینچو بس۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے، پاکیں ہاوند ءِ مہر ءُ باہوٹ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔